شان نبين ۾ اعليٰ آهي. سبحان الله. ۽ اهو تنهنجو ٻچو بمنزله منهنجي پٽ جي آ، منهنجي ٻچي جي منزل جو آ. ڏاڏا جي چئو سبحان الله. يا ابا صالح آتاک الله ابنا صالحا وهو ولدي ومحبوبي ومحبوب الله سيڪون شان عالي في الاولياء والاقطاب. تنهنجو ٻچو بمنزله منهنجي ٻچي جي آ، تنهنجو ٻچو جيڪو آ، اهڙو ته پٽ توکي ڄمندو، جيڪو منهنجو به محبوب آ، رب جو به محبوب آ. اولياء اقطاب ۾ ان جو شان ائين اعليٰ هوندو، جيئن منهنجو شان نبين ۾ اعليٰ آهي. وري جڏهن پيرن جي پير دستگير جي ولادت ٿي آ دنيا ۾، پيرن جي پير دلبر دستگير جڏهن دنيا ۾ آيا، پاڻ ٿا فرمائن ته مان اهو عبدالقادر آهيان، جو نظرت الا بالله لله. جمعا کخردلة علی حڪم الصادق. سبحان الله سبحان الله هٿ مٿي ڪري چئو ڀيڄ دستگير. پيرن جي پير دلبر دستگير فرمايو، مان اهو عبدالقادر جيلاني آهيان، نظرت الا بالله لله جمعا کخردلة علی حڪم صالح، مان پيرن جو پير دستگير پوري ڪائنات کي علي جو ٻچو آهيان، پوري ڪائنات کي ائين ڏسندو آهيان جيئن منهنجي تريء تي سرهين جو داڻو آهي. پوء جيڪڏهن سهڻو دستگير واسطي نه ڏاڏا ته ڀيڄ دستگير. پوء جيڪڏهن پيرن جو پير دلبر دستگير پوري ڪائنات کي ائين ڏسي جيئن سرهين تي رائي جو داڻو آ، تريء تي سرهين جو داڻو آ، تريء تي سرهين جو داڻو آ، رائي جو داڻو آ، پوء ڇا محمد نثار دستگير کان پري آ يا آئون بيڪار دستگير کان پري آهيان يا توهان جيڪي عاشق رسول آهيو دستگير کان پري آهيو؟ ڇا دستگير کان تو اسان جا گهرڙا ڳجهان، دليون ڳجهون، دلين جا راز ڳجهان يا هي علي ايڪو وارو دستگير کان پري آ يا هي عابد قادري ايڪو واري کان پري آ يا محمد پريل قادري دستگير کان پري آ؟ نه نه پيرن جو پير دستگير ٿو فرمائي او مريد گهٻراء نه مان ائين توکي ڏسندو آهيان جيئن سرهين جو داڻو رائي جو داڻو تريء تي هجي. پوء هتي ڪنهن عاشق وري هيئن قلم کنيو ڏاڏا جو سوال او هن در تي هاڻي تون ڀي هلي آ هن در تي هاڻي تون ڀي هلي آ اي حسني حسيني ادا مرشد جيلاني اولاد علي آ. او دوڙ شهر وارؤ مبارڪ هجيو جو دستگير جي دامن به تو اسان جي هٿ ۾ آ، امام حسن جي دامن به تو اسان جي هٿ ۾ آ، امام حسين جي دامن به تو اسان جي هٿ ۾ آ، سڀن امامن جي دامن تو اسان جي هٿ ۾ آ، علي سهڻي جي دامن تو اسان جي هٿ ۾ آ، حضرت ابوبڪر جي دامن تو اسان جي هٿ ۾ آ، حضرت امير عمر جي دامن تو اسان جي هٿ ۾ آ، حضرت عثمان غني جي دامن تو اسان جي هٿ ۾ آ. مولا علي مشڪل ڪشا جي دامن تو اسان جي هٿ ۾ آ، مديني واري سائين جي دامن تو اسان جي هٿ ۾ آ. سبحان الله. ڏاڍا ڏاڍا ته سبحان الله. سبحان الله. هڪڙو ڀيڄ دستگير نعرو ٿو ٻڌان. ڀيڄ دستگير. ڀيڄ دستگير. ائين نه کڻي چئو ڀيڄ دستگير. هل هن کي وڌاء ته الله توکي وڌائيندي. يا ته توارو دڪان ڏٺل آ سڀاڻي لاء پوء ڏاڍا ڀيڄ دستگير. هن در تي هاڻي تون ڀي هلي آ. هن در تي هاڻي تون ڀي هلي آ. آهي حسني حسيني او مرشد جيلاني ادا اولاد علي آ. هن در تي هاڻي تون ڀي هلي آ. هن در تي هاڻي تون ڀي هلي آ. آهي حسني.